ابھی مزہ آئے گا نا بھڑو۔ ٹھیک ہو؟ طبیعت سیاں ٹھیک ہے، فٹ فاٹ ہو، مزے امن سکون ہے، بہار ہے۔ میں عارف عباسی تے تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل عارف عباسی آفیشل۔ ڳالھ ایویں تساں سمجھو جیویں، سب توں پہلے کرو ساݙے چینل کوں سبسکرائب، بیل آئیکن دے بٹن دبا تے آل کرو چا تے ول کرو اڄ دی مزیدار ویڈیو شروع۔ میں آیا ہوں اڄ بہاول پور، سٹی آف نوابز۔ اے چیک کر سڳدو، باقر سئیں اتھیں کے سٹڈی کریندے، اتھیں رہ ویندے۔ تے ہݨ میں انہیں دی رہائش تے موجود ہاں۔ تے ہݨ ویندے پئے سے اساں بہاول پور گھمݨ، نور محل وغیرہ۔ تے باقر صاحب تیاری ہݨ کیتے نے، میں وی ہݨ فریش وریش تھیاں تے ڄلدے پیوں ہݨ اݙہیں کر تہاکوں وی وزٹ کرویندوں، نور محل وغیرہ، ٻاہر دا ماحول شول سارا چیک کروینداں، ڄلدے پیوں۔ اے سئیں بھائی جان احمد صاحب کل کراچی توں آئے ہن، اتھیں بہاول پور، اساں انہیں کنے ودے ہاسے۔ اے ہݨ انہیں کوں اٹھائے سے، ڄلدے پیوں انہیں کوں گھن تے سدھا نور محل گھمݨ۔ اے خان صاحب وی نال ہے، باقر سئیں نال ہے، احمد نال ہے، میں وی۔ اساں ویندے پئے سے ہݨ نور محل، ڄلدے پیوں تہاکوں وزٹ کرویندے پئے ہیں۔ فائنلی دوستو، اساں پہنچ چکے ہیں نور محل۔ اے چیک کرو، نور محل دے انٹر گیٹ ہے۔ ماشاءاللہ ٻہوں ہی خوبصورت ہے، اندر ݙکھیندے پئے ہیں تہاکوں۔ اے چیک کرو، بورڈ لڳا کھڑے نور محل۔ اندر ڄلدے پیوں، تہاکوں ماحول شول ݙکھیندوں، وزٹ کریندوں، مزہ آمسے انشاءاللہ۔ گھنو جی سین تھی ڳئے وے۔ اوہ تاں بند ہے، ہالی 12 وڄے توں بعد انہیں آہدے پئے انٹری ہے، ہالی انٹری کائنی۔ ہݨ ٻاہر واپسی ویندے پئے سے۔ ہݨ کتھاں ڄلوں سئیں عباس صاحب؟ ہاں؟ ݙیہدوں سئیں۔ ہݨ اساں سئیں واپسی ولا ٻاہر ول آئے سے، ہݨ اے کہ انٹری ہالی کائنی، 12:30 وڄے توں بعد انٹری۔ ہݨ واپسی گیٹ کنے ول آئے سے۔ اوئے، تھک تھک تے ٹر پیوں، اوئے، ڈھیر سارا تھک پیوں، اوئے، پسینہ آ ڳئے، ٻہوں گرمی ہے یار، باقر۔ تھک تھک تے، ٹر ٹر تے تھک پیوں، سوری یار۔ چپ کر بے کتے۔ تھک تھک تے ٹر پیوں، ٹر ٹر تے تھک پیوں یار، گرمی ہے ڈھیر ساری، پسینہ پسینہ ہے، چیک کرو ایکوں۔ کیا ہے بھائی؟ ظالم گرمی ہے استاد، اتنا جناب۔ اتنا گرمی ہے وستی کنوں زیادہ اتھاں۔ اے ہوں کنوں وستی سی کہ ایں کنوں تاں اتھیں کر۔ ہم اتھوں کر ٹرݨ پئے سے، 2 کلومیٹر کر آئے ہوں۔ کھلسے، 12:30 وڄے ہݨ نور محل کھلسے، ولا اݙی ڄلسوں، ہالی ٻیٹھے سے اتھیں کر ویٹنگ ہے۔ موٹر سائیکل والا سارا چکی ودے، ݙوجھا کزن ہو ڳیا ودے کالج، او وی آمدا پئے اتھیں کر۔ او آ ڳئے سئیں میرا کزن وی ݙوجھا باسط صاحب، اے چیک کرو۔ کالج دے لونڈے سارے اتھاں بہاول پور سارے پڑھدے پئے الحمدللہ۔ اے سئیں جوان صاحب سٹڈی کر تے آ ڳئے کالج اچوں۔ تھک پئے، پاݨی شاݨی پیندا پئے۔ اینکوں سݙوائے سے ساکوں اتھیں آ پیا، اساں اتھیں ٻیٹھوں۔ اے سارے اکٹھے اتھیں کر گھدے سے اپݨے داد پوترے جیڑھے اتھیں رہندے پئے۔ اے سئیں اساکوں ہݨ لڳ ڳئی بکھ مارکا تے اساں آئے ودوں ہݨ اتھیں ہوٹل تے کھانا کھاوݨ۔ 11:30 وڄے ساکوں ناشتہ ویسے کینسل کیتا، اس واسطے ہݨ ݙوپہریں نے کھانا ہی اتھیں کھاوݨ آئے ودوں۔ اے سارے عباس صاحب موجود ہن یکے، کھانا شانا آرڈر کریندے پیوں۔ تے جلدی سئیں آرڈر کرو عباس صاحب تساں۔ نہیں نہیں، تساں آپ حاجی صاحب ݙوہیں ٻیٹھو، چیک کرو کیا کھمسو، کیا منگویندو، جیڑھی چیز تساں کھاؤسو اساں کھا گھنسوں۔ ہاں، اساں کھا گھنسوں۔ الحمدللہ سئیں سارا کھانا آ چکیے، کھانا آرڈر کیتا سے۔ عباس صاحب ٹوٹ پڑو آپ، کھانا شانا آ چکیے وے۔ کھانا آ ڳئے سئیں، اساں کھانا کھا گھنوں، ول انشاءاللہ ملدے ہیں۔ پہنچ چکے ہوں سئیں، ولا اساں بیک ول آئے ہوں اپݨی ریاست اچ، نواب صادق صاحب دی نور محل اچ۔ اے مارکا ودن اڳوں، اساں ہݨ انٹری ݙے ݙتی نے، الحمدللہ 12:30 وڄے کھل ڳئے، کیونکہ ہݨ 1:30 the time تھی ڳئے۔ روٹی شوٹی تندیاں سے ولا ہݨ اݙی نکتے سے تازہ۔ تے ہݨ اندر انٹری ݙے ݙتی نے، ڄلدے پئے اندر وزٹ کریندے ہیں، ماحول شول چیک کریندے ہیں کیجھا ماحول ہے۔ انشاءاللہ سئیں چیک کرو مارکا۔ نواب صادق صاحب نوں؟ ڄلوں چاچے کوں ملݨ۔ ہال کے کسی بھی کرسی پر بیٹھنا نہیں ہے۔ اے سئیں ساݙے نواب صادق عباسی صاحب ہن۔ اے انہاں دے منشی ہن۔ تہاکوں اندر ماحول ݙکھاؤں۔ اے کہہ رہے سئیں نواب محمد بہاول خان عباسی صاحب۔ اے نواب چاچا کیا حال ہے؟ ٹھیک ہے؟ طبیعت ہے؟ ٹھیک ہے چاچا؟ کیا ہی بھائی؟ اے ہن سئیں نواب فتح خان عباسی صاحب۔ ݙاݙا با کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ اے چیک کرو جناب، نور محل تے شروع تھیا، جناب بݨݨ شروع تھیا تے ماشاءاللہ۔ ہسٹری اے لکھیا ہویا۔ صادق صاحب کوئی گن کھڑی ہے، گن لا کے دینے۔ ہاں، او اے ہن سی، اے ہن۔ اے اپݨے پاسے پئے نے سارا کجھ، سامان چاقو۔ اوں دور دے جنگی ہتھیار ریاست دے جیڑھے ہن، برطانوی رائفل۔ اینڈ والا نا۔ مہانگا ہے ݙیکھ۔ اے عباس صاحب نے تلواراں ہن تے انہاں دے ایوارڈز رکھے ہن جیڑھے ملدے رہ ڳئے ہن عباس صاحب۔ اے چاقو ہن۔ اے کیا دی مشین ہے؟ فوٹو سٹیٹ لگا کیا ہے؟ بھائی فوٹو سٹیٹ۔ اے پرنٹر ہے، اوں دور دا اخبار ایندے تے چھپدا۔ حقہ چیک کر وے۔ تالا ݙیکھو وے، اوں دور دا تالا چیک کرو۔ جیویں بمب نہیں ہوندا، اونویں تالا۔ دھیان وے، کیا ہی؟ اے کیمرہ چیک کرو، کیمرہ نواب صادق صاحب دا، اے پئے ویندے۔ تصویراں چھکویندے ہن ایندے تے، ہاں۔ اے چیک کرو تے عباسی صاحب دے وائف دے زیورات وغیرہ۔ وائف دے کہیں، ہوں دور دے زیورات ہن۔ اچھا، ہوں دور۔ اچھا، اچھا، میں کہ شاید انہاں دی وائف دے۔ اے چیک کرو مارکا۔ لیکن پتہ تاں اے عباس صاحب دے دور دے سارا سامان رکھے وے، ݙیکھو، اے بانسریاں نانگ پکڑیندے ہن جیڑھا۔ اے چیک کرو۔ گندیاں ہوں دور دیاں پن وے۔ اے او چیز ہے، ایندے تے کیا بݨدے ہن؟ ہاں؟ اے ݙیکھو، اے جانوریں دے ہر چیز رکھے ہن، عباس صاحب دی ہر چیز۔ نواب صادق خان عباسی صاحب دے، اے چیک کرو۔ کھسا، شوز، کوئی ہوں دور دا انہاں دا کھسا ہے۔ کرتا پئے وے، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے ݙیکھو، انہاں دے دور دی چکی ݙیکھو۔ اٹا بݨدے ہن جنہاں تے۔ اے جی آپاں اپݨے گھر وی ہے۔ ہائی صحیح، ہݨ ختم تھی ڳئے۔ سکارٹ رکھن وے، لہنگا۔ لیکن ہوں دور دا اے چلدا آندا ہے۔ اے ہوں دور دی لکڑ چیک کرو، نواب عباسی صاحب دے دور دی، صادق خان عباسی صاحب دے دور دی۔ تعمیر میں استعمال کیا گیا تھا۔ 1872 دی ہے۔ ساگوان دی لکڑی۔ اے سی والے روم تے جلو والی بینک۔ بس اے پاسے کہیں پاسے نہیں بس۔ مارکیٹ دی وزٹ ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ روحان واسطے کجھ گھدی جنوں ہے؟ باقر، روحانی واسطے۔ اے ݙیکھ۔ بلی ݙیکھ بیٹی۔ نواب صاحب دی گاݙی چیک کرو تساں، گاݙی۔ نواب صاحب ہیندے تے ٻکریاں چا آندا ہوئے، ٻکریاں۔ اے ݙیکھو۔ اے ہے نواب صاحب دی گاݙی۔ نواب صادق صاحب دی بس چیک کرو۔ اے بس ہے نواب صادق صاحب دی۔ ہیندے تے چا آندیاں نا آپدیاں لیڈیاں۔ اے او ریڑھا ہے، ایہو ہے ٹانگا ہے جیندے تے عباسی صاحب ٻہندے ہن کݙہیں کر ٻاہر۔ ہیندے تے ٻہہ تے ویندے ہن۔ انہیں کوں گھوڑیاں لیندے ہن تے ویندے ہن پئے ہیندے تے۔ لکڑ دے نہیں وے ٹائر۔ ٹکا ہے، لکڑ ہے۔ ٻاہر لکڑ ہے، وچ لکڑ ہے، تے ٻاہر لوہا۔ اے کتھوں چڑھدا؟ اتھوں، اتھوں، اتھوں۔ اتھوں چڑھدے ہن پچھوں۔ اے جا بڑی کھڑی ہے۔ بس ایہہ گاݙی ہے۔